بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك هادره لا إله قال سغا كونه وتولد منها ክርስቶስ ተንሥአ እሙታን በዐቢይ ኃይል ወስልጣን አሰሮ ለሰይጣን አጋዞ ለአዳም ሰላም ሚዝየሰ ይኩን ሰላም። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በክርስቶስ ክርስቲያን በወልድ ውሉዳን ተሰመኹም ህዝበ እግዚአብሔር አምላክ ከመይቀኒኹም እግዚአብሔር አምላክና ባናብደቁ ዝኸበረን ዝተመስገነን ይኹን። እዚ ዘለናዮ ሰሙን ካብ ትንሣኤ መበል ራብዓይ ሰሙን ኮይኑ ኣብዚ ሰሙን እዚ ፍላይ ድማ ኣብ ሰንበት እዚ ዝንበብ ቅዱስ ወንጌል ድማ ካብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 24 ካብ 33 ክሳብ 45 ዘሎ እዩ። እምበኣረይ ንሎሚ ከም ቅዱስ ፍቓድ ናይ እግዚአብሔር አምላኽና እንዘራረበሉ ድማ ካብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 24 ቁጽሪ 36 ዘሎ ወይቤሎሙ እግዚ ኢየሱስ ሰላም ለክሙ ኢትፍሩሁ አነ ውእቱ ዝብል እዩ። ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ንደቀ መዛሙርቱ ሰላም ንዓኻትኩም ይኹን ኣይትፍሩሁ ኣይትሰንብዱ ኣነ ወኸም ዝበሎም ኢና ክንዘራረብሞ እግዚአብሔር አምላክ በሰላም አጀሚሩ በሰላም ከፈጽመና ናቱ ቅዱስ ፍቃድ ይሁንልና። ክርስቶስ ተንሥአ እሙታን በዐቢይ ኃይል ወስልጣን አሰሮ ለሰይጣን አጋዞ ለአዳም ሰላም እምይእዜሰ ኮነ ፍስሐ ወሰላም። ለዚህ ኣብዚ ክርስቶስ ተንሥአ እሙታን በዐቢይ ኃይል ወስልጣን ዝብል ዘሎ አርባዕተ ነገራት ንርኢ። ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ በዐቢይ ኃይልን ስልጣንን በፍገዛእ ፍቃዱ ተሰቂሉ በገዛእ ፍቃዱ ድማ ከም ዝተንስአ እዚ ክገብር ከሎ ድማ ንዲያብሎስ ነቲ ጸላኢና ዝኾነ ዲያብሎስ ከም ዝኣሰሮ ንአዳም ድማ ናብቲ ዝነበሮ ቦታ ከም ዝመለሶ ማለት ካብ ሲኦል ናብ ገነት ከም ዘጋዓዞ በዚ ምኽንያት እዚ ኸዓ ንዓና ፍስሓን ሰላምን ሓጎስን ደስታን ከም ዝኾነልና ዝገልጽ እዩ። ስለዚ ንሕና ሰላምን ደስታን ፍስሓን ዝኾነላ ብመን እንተኢልና ብትንሣኤ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ብስዕረት ናይ ዲያብሎስ እዩ። ለዚ ከምቲ አርስና ዝሕብሮ ድማ ወይቤሎሙ እግዚ ኢየሱስ ሰላም ለክሙ ወኢትፍሩሁ አነ ውእቱ ኢልዎም። ስለዚ ሰላም ንዓኻትኩም ይኹን ኣይትሰንብዱ ኣይትፍርሁ አነ ዝብል ቃል እዩ። ለዚ ሰላም ንዓኻትኩም ይኹን ኣይትፍርሁ ኢሉ ሰላም እግዚአብሔር አምላክ ምስ ኩላትና ክኸውን ናቱ ቅዱስ ፍቃድ ይኹነልና። ለዚ እምበኣረይ ወእንዘ ዘንተ ይትናገሮሙ ቆመ እግዚ ኢየሱስ ማእከሎሙ ወይቤሎሙ ሰላም ለክሙ ይብል ወንጌል ዮሐንስ ምዕራፍ 10:19። ለዚ ኣብ ማእከሎም ቆይሙ ድማ ሰላም ንዓኻትኩም በሎም ኣብ ማእከሎም ደው ኢሉ ድማ ሰላም ንዓኻትኩም በሎም ይብል ኢሉ። እዚ መዓሲ እንተኢልና ሉቃስን ኒቆዲሞስን ዝተባሃሉ ድሕሪ ትንሣኤ ናብ ኤማሆስ ምስከዱ እንደገና ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ካ ኣብ መንገዲ ረኺቡ ምስኦም ከይዱ
أبيتهم آتيو مسبارخ اللهم نسو نايب حقي قويتا بخانو ترديهم كي وعالو كي حادورو دما نبي يورساليم تمرسو قداماي مجمر تاقوا تسفا قريصهم اتن يورساليم كمو دما دحنت كهبي خيري لنا تسفا غيرنا اللوز نبرنا نسيو إلهم كم استزاربو ازخاء ناي تسفا مقرات كم زنبره انتخونا جن قويتانان مرحينان يس كريستوس ندخامنا زملء عنفتنا زغير أملاخ سلازخونا دخامهم أبرتعو اتي يابلو بوم زنبره تصوير ووم زنبره دما أبريهو باريهو دما ندحريت كم زملسو عنفتهم كاب إيماهو سناب يورساليم كم زملسو كبرهم لذيك زيابير أملاخنا عنفتنا قيرو كاب عالم نبيت كريستيان كاب سقاو التحساسبا منفساو التحساسبا هيوتنا كغير زيابير أملاخ صبقو يبزحلنا لذي إذا زخونا اللو معاسين تيلنا قويتانان مدحينان يس كريستوس إذا سلام لكم زولون زلو معاسين تيلنا قويتانان مدحينان يس كريستوس نموت سعيرو مسنا مقابر دما أدفيو نعناون أي مهرنا نيو إلهم دك مزامرتو معصو عصيوم مسكوت دما شوغيرم أبزنا بارولو نسو معصو كي كفتا مسكوتن كي كفتا أبعصو جزا أبعصو بيت يو زخلو غيرو لذي أما أخلهم ترخيبو دما سلام نعخاتكم بلوم إزي مالتن تاي مالتن تيلنا اغزيابيهرن سبن اغزيابيهرن ملاأختن سبن كمو دما سغان نفسن تعاريقهم سلام وريدو سلام سفينو مالتي سلام نعخاتكم مالتن تاي مالتن تيلنا كم زي خب نقرنا تنها سب مسب كمود بفلاي دما سب مس اغزيابيهر سب مس ملاأختي كمو خا سغان نفسن زتعارقالو سلام وريدو سلام سفينو كبليو سلام نعخاتكم يلوم اتي سلام مجمرتاكوا اب علته لدت تجميرو انتخونه غنكا ويتانان مدحينان يس كريستوس ناي موداتا سلام زغبرولو گن نعدام كابت زنبورو بوتا اگعيزو كابسيول ناب گنتا اتيو اتي زنبرنايو بارنت دما نص اوصيو سلام نعخاتكم يخون زبل أواج أبز أوجه اللي مالتي نحنا دما نسلينا إلو زقلو أمسكال بزق أصلو قصلينا نحنا حوينا مباري نساتهم جن كسلام نعخاتكم يخون قبلهم كله متها زرعي مسيلوهم عزيم فرهون سنبدون قويتانان ملحينا يس كريستوس جن نمتهات كم زترين زلهم عزم السجان يبولون إلو دما اتي قنو استوقون استشنكرو أعقارون أعداون أرأيهم بزدما نزريهم أزيوم دسبلهم أزيوم دما تحقوسو سلازي سلامهم ملؤ خينو مخنياتو أبتي بيتتي تعاتيهم زنبرو بمنتاي مخنيات انتيلنا نا يهوداويان فريهم فرهات بزوح نقر سلازلوو فرهات نجزي بهر كايخد فرهات نهيمانوت كايخد فرهات دما كابت تدلي نجر ندحريت ملسكا الذي منتي إذا خيكون دما ندحريت كاي ملاسو هيمانوتهم كاي كحدو نكريستوس مسعاب كاي قرفو دما قويتانان مدحينان يس كريستوس سلام نعقاتكم يلو سلام أوجوهم أوجوهم زنبرها فرهي دما بحقي أوصالهم لذي فرحاتو ماري قدما دس كم زبلهم غيرو زي يلقى كلاي غزيون سلام نعقاتكم يخون بلوم نابنت حدا أبيت فردي استفرد سب كابتا أبيت مأسرتي زعت ولا على الجميرو ويدما كاب على تفردو جميرو كندي معالتي كندي ورحي كندي عامد كم استرفو يتصبات أبي أدام كا موت فريدو نفسي أول وريد نبره أبزسي أول دما بناي نفسي مقطعتي أبزل لو السفراي تغميت نيرو انت خوانا جن أدام بتي استوهبو ناي نبينتن نقصناتن كهنتن سلطان بتي زوهبو ناي كهنت دما
نتي استوهبو تسفا بحموش معالتن فرقان كدحنا كايستوهلو تسفا بمحساب سباعي النقوصر يخيد نبرا اتي استزاربو زيت الرف كمو دما زي قبرو زي زارب قويتانان مدحيننا يسوس كريستوس دما انه كدحنا كايو إلو زاعتو مبصعا اتزمن كم زبصحه اتزمن كم استفصم دما ابونا ادم فلطه مباري ساعاتو حجيو انه كوصن كوردن كولو رورو املاح دما سب كوينو سغا لبيسو باكال نفس نفسي اولوريدو كم زد حنو دما يفلط نبره بز مخنيات مباري ابونا ادم اتساعاتن تغزيان كمز اخله فليطو تنسو لصلوت بلا غويتانان مدحينان يس كريستوس كا اتقدماي بسرات اتقدماي سلام دما سلام نعخاتكم يكون سلام لكم سلام نعخاتكم يكون بمبال دما نعدامن مسدقون دقدقون دما نصا اوصوم امسقلن كله باكال نفسغن ابسيول وريدو سلام نعخاتكم يلو ناصنت اوجو سلاموم هيبو كابت زنبرو سيول نابغنت زسغاغرلو ويدما دمصي بسرات زسمعلو كون كلو نتومسو زخدو زنبرو دق مزامرتو كا بزي علت زي مالت بعلت تنسائي دحر تنسائي زلو معالتي ابتا علتتيا ابعلت تنسائو سلام نعخاتكم إلو دما ابعصو معصو آتيو كم زبسرهم نري لذيذ بسرات زي نتوم أبسيول زنبورو بعلة عربي نتوم أمدري زنبورو دما بعلة سنبت سلام نعخاتكم يكون يلو أمونغو غزي أبي هير أملاخن سبن أمونغو ملاختن سبن كمو دما أمونغو سغان نفسن زنبره بأسي نزد ما أريقو سلام كم زغبورو سلام كم زخانه بسرات دما اوجو كابز نبرو كم زغ عزوم بز مخنيات زي نغرنا لازم باري نصا اوصوم لازم غويتانان مدحينان يس كريستوس كمتي نبي إسحاق يلوزلو هصان توليدنا وددما توهبنا غزاتو خامونكبيو سمون غروم مكار برتو املاخ ابو زلعالم بعبي دما مسفن سلام كسميلو سلازي غويتانان مدحينان يس كريستوس توليدو عبيو تطميقو كل مكرا صوات ومكرا تقبلو تسقيلو مويت دما تنسيو سلازي اتي نغوس سلام زخونه كريستوس دما حزب السرات زي كمتي نبي إسحاق زبلو نغوس مسفن سلام كسمي زبلو نغوس سلام كريستوس دما سلام اوجلنا مباري نسو إذا كل يوم أنت عبسنا نمنتايو إذا كل مكان شجر أنت قبل وانتلنا دما نحنا سلام أنت خركب قبل بعلو نبي إسحاق سام عرف 53 قصر حمش تقول يزولو الذي مباري نبي إسحاق نزي هتسان كم زول توليد دما عبيو نعانا قبل كل عينة مكرا خمس قبل دحر مجلاس كن قصة قبانا نسوتقتيو نحنا دما بسمبراتو خمس حونا بزخا نكيرنا لذي حواري قدوس باولوسون نزخ قلصلنا كله خمس يزبل مصيو نعانا نتوم قربو زنبرنان نعاهم نتوم روحو زنبركم دما نعها نقولاتنا سلام حبنايو نتوم ابسي اول زنبرون شعو سلام نعخاتكم يلو نخلو سلام كم زاوجه سلازي كمتي ابعلته لدز تبهله سلام امدرن اب سماياتن كم استعوجه سلازي ملائكت مسب كوينم كم زعللو صلئي زنبره دما بكريستوس كله سلام كم زغنه لذي تامونغو እግዚአብሔርን ሰብን ዝነበረ ተአሞንጎ እግዚአብሔርን አሞንጎ መላእክትን ሰብን ዝነበረ ናይ ጽልኢ መጋረጃ በሰላማዊ ኢየሱስ ክርስቶስ ሰላም ከም ዝኾነ ርጋት ከም ዝኾነ ዕርቂ ከም ተፈጸመ ዝነግሪ ለዚ ሎሚ ንሕና ሎሚ ኣብ ቅድስት ቤተ ክርስቲያንና ዲያቆን ሰላም ተንስኡ ለጸሎት ክብል ኮሎ እንታይ ማለት ይነልና ንአዳም ደቆን በመቀበባል ዘስምዑ ቃሊ ማለት ነዚ ተቀቢሉ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ካ
አዳም ተንስሎ ጸሎት ክብል ኮሎ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ካ ሰላም ለኩልኩም ዝብል ናይ ብስራት ሰዓት ዘስማዓሉ ዝመልሰና ስለዚህ ኩል ጊዜ እቲ ካህን ሰላም ለኩልኩም ክብል ኮሎ እቲ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ንደቀ መዛሙርቱ ሰላም ንዓኻትኩም ይኹን ዝበሎን ከምኡ ድማ ነቶም ኣብ ሲኦል ዝነበሩ ሰላም ንዓኻትኩም ይኹን ኢሉ የማናይ ኢዱ ዘርጊሑ ከም ጥምቀት ኮይንዎም ካብ ሲኦል ናብ ድማ ናብ ገነት ዘእተወሉ መዓልቲ እታ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ብስራት ዘስማዓላ ሰዓት ናብያ ትመልሰና ለዚህም ባሪ እዛ ሰዓት እዚኣ ኩሉ ህዝቢ ድማ ንክርስቶስ ሪዮም ተጸናንዕሉ ሰዓት ይዝነበረ እቲ ዝነበረ መከራ እቲ ዝነበረ ሽግር ኩሉ ከም ዝሓለፈ እዩ ዘርየና እዚ ሎሚ ካህን ድማ ሰላም ንኹላትኩም ዝለና ደሎ ድማ እንታይ እዩ ክርስቶስ ኣብ ልዕሊ መሰዊኢ ቀሪቡ ስጉን ደሙን ዝወሃበሉ ሰዓት ኣኺል እዩ እስኻትኩም ምስ እግዚአብሔር ሓደ ትኾንሉ ምክንያቱ ስጋይ ዝበልዐ ደመ ሰተየ ናይ ዘላለም ህይወት አለው መስበለ እቲ ስጋይ ዝበልዕ ደመ ሰቲ ኣነ ምስ ይነብር ሱ ድማ ምሳይ ይነብር ኢሉ ስለዚህ ምስ እግዚአብሔር ነብረሉ ምስ እግዚአብሔር ናይ ደቂ እግዚአብሔር አምላኽ እንበሃለሉ ሰዓት ኣኺሉ ይዝብለላን ማለት እዩ እምባሪ እዛ ሰዓት እዚኣ ናይ መጨረሻ ናይ ዓርቂ ሰዓት ነበረት ኣብ ዕለተ ልደት ናይ መጀመርያ ዓርቂ ከም ዝተገብረ ሰብን መላእኽትን ኮይኖም ንእግዚአብሔር ቶም ዘይፋለጡ ዝነበሩ ተባይሶም ዝነበሩ ሰብን መላእኽትን በሓባር ኮይኖም ንእግዚአብሔር ከም ዘመስገኑ እዚ ናይ መጀመርያ ከም ኮሎ ናይ መጨረሻ እቲ ናይ መወዳእታ ሰላምን ዕርቅን ዝተፈጸመ ግን ብትንሳኤ ክርስቶስ ምዃኑ ይዙ ንግረና አደሎ ነዚዮም ከአምባሪ ኩል ጊዜ እቲ ናይ ዓርቂ ናይ መጨረሻ መዓልቲ ዝነበረ እዚ ዕለተ ትንሳኤ መንባሩ ዕለተ ስቕለት መንባሩ ነቶም ኣብ ሲኦል ዝነበሩ ዕለተ ስቕለት ይነሩ ነቶም ኣብ ምድሪ ዝነበሩ ድማ ዕለተ ትንሳኤ ከም ዝነበረ ይነግረና እምባሪ በዚ ምኽንያትዮም ሊቃውንቲ ቤተ ክርስቲያንና ማህልየቶም ኩል ጊዜ ብሰላም እዮም ዝዓጽዎ እዚ ኸ ሰብን እግዚአብሔርን አተዓሪቁ ሰላም ዝፈጥር ናይ መስዋዕቲ ጊዜ በጽሑ ክብልዮ ማለት እዩ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ነቶም ኣብ ሲኦል ዝነበሩ ሰላም ንዓኻትኩም ይኹን ክብሎም ከሎ እዚ ሰዓት እዚኣ እዛ ጊዜ እዚኣ ንስኻትኩም ካብ ዘለኹሞ ናይ ሲኦል ቦታ ናብ ገነት ተኣትውሉ ካብ ናይ ባርነት ድማ ናብ ናጽነት ተሰጋገርሉ ካብ ጸልማት ናብ ብርሃን ከምኡ ድማ ካብ ጓሂ ናብ ሓጎስ እትኸድሉ ሰዓት ጊዜ ኣኺሉ ክብል እዩ ስለዚህ ሊቃውንቲ ቤተ ክርስቲያንና ኸ ብሰላም ዝዓጽውኻ እቲ ናይ መስዋዕቲ ጊዜ ጎይታ ክርስቶስ መስዋዕቱ ኮይኑ ዝቀርበሉ ቅዳሴ በጽሕ እዩ ስለዚህ እዚ ንምባል ማለት እዮም መስዋዕቱ ኮይኑ ስጋውን ደሙን ዝፍተተሉ ሰዓት በጽሑ ሰብ ምስ እግዚአብሔር አምላኽ ብስጉኡን ደሙን ዘዕረቀሉ ጊዜ በጽሑ ክብሉ ይኮብ ዝገብሩ በዚ ምኽንያት ካ እቲ ስለዚህ ኣብ ዝእዋን እዚ ዘድልየና ደሎ ሰበኺ ናይ ምንታይ እንተልና ናይ ሰላም ሰበኽቲ የድልዩና ኣለዉ ከም ቅዱስ ገብርኤል ኣብ ሰማያት ሳጥናኤል ኣነ ፈጢረኩም ምስበለ ሞንሕና ኸነቶም ተሕሪፈና ደሎ ፈጢርናዮ ማለት ድዩ ኢሉ ኣብ መንጎኦም ባእሲ ኾነሞ ዕግርግር ተፈጥረ ኣብቲ እዋንት ግን ሰባኺ ናይ ሰላም ዝነበረ ንቁም በብህላውየነ እስከ ንረክቦን ኣምላክነ ብምባል እቲ ኣብ መንጎ መላእኽቲ ዝነበረ ዕግርግር ባእሲ ዘህደአ መን እንተልና ቅዱስ ገብርኤል እዩ ለዚ ሎሚ ድማ ንሕና በዚ ሎሚ ኣብ ከም ቅዱስ ገብርኤል ኣብ ቤተ ክርስቲያንና ኣብ ሃገርና ኣብ ዓለም እዚ ሰበኽቲ ናይ ሰላም እዮም ዘድልዩና ደለው ሎሚ ሰላም ምርካብ እንታይ እንተልና ሰላም ምርካብ ልክዕ ንሰባት ዘይምጉዳእ ክፉእ ዘይምሕሳብ ብዝኾነን ዘይኮነን ዘይምምራር እንታይ ዳ ክንገብሮ ዘለና ንኩሉ ነገር እግዚአብሔር ይፈልጥ ኢልና ኩሉ ሽግራትና ኩሉ ነገራትና ንእግዚአብሔር አምላኽ መሃብ እዩ ስለዚ ኣብ ልዕሊ ካልኦት ዘይምፍራድ ከምውን ናይ ጽሊ ሓሳብ ዘይምህላው ጽሊ ንልብኻ ድማ ክስዕሮ ዘይምፍቃድ እዩ
እዚህ ሰላም ዝብሃል ስለዚህ ሰላም ከረክብ እንተደሊና ናይ ጽላ ሐሳብ ካባና ክወገድ ክኸላለው ጽልኢ ንልብና ክስዕሮ የብሉን ንኹላ ዓይነት በዓይነ ጽልኢ ዘይኮነስ በዓይነ ፍቕሪ ምክንያቱ ነተእከይ ብሰናይ ሰዓሮ ኢና ተባሂልና ብሰናይ ክንስዕሮ ድማ እግዚአብሔር አምላኽ ጸጉ ይብዛልና ለዚ ሎሚ እንታይ ዝለደሎ እንተልና ግን ሰበኽቲ ናይ ሰላም ኣብዚ እዋን እዚ ንማስ ሚዲያ ተጠቂምካ አሞንጎ ሰባትን አሞንጎ ቤተ ክርስቲያንን አሞንጎ ሀገርን ዓለምን ህኮት ዝዘሩ አዝዮም ብዙሓት እዮም ሎሚ ግን ዘድልየ ደሎ ንሃይማኖትና ንሃገርና ንዓለምና ዘድልየ ደሎ ግን እንታይ እንተልና ሰበኽቲ ናይ ሰላም ኣብ ቤተ ክርስቲያንና ሰላም ክወርድ ኣብ ሃገርና ሰላም ክወርድ ኣብ ዓለምና ሰላም ክሰፍን ሰበኽቲ ናይ ሰላም የድልየለው እቲ ግዜኡ ሕጂዩ ከም ቅዱስ ገብርኤል ነቲ ዘሎ ዕገርገር ነቲ ዘሎ ህውከት ዘረጋግእ ሰብ የድልየና ኣሎ እዚ ኩላትና ሰበኽቲ ናይ ሰላም ንኹን ምእመናንና ወለደ ክህነትና ኩላትና ሰበኽቲ ናይ ሰላም ንኹን ሰላም ከምቲ ሰላማዊ ኢየሱስ ክርስቶስ ነዛ ዓለም እዚኣ ሰላም ዝሃባ ንአዳም ዝነበሮ ዕገርገርን ሽግርን አህዲው ሰላሙ ዘስፈነ ንሕና ድማ ነዛ ዓለም እዚኣ ሰበኽቲ ናይ ሰላም ንኹን ከምቲ መጽሐፍ ቅዱስና ዝብለና ቡፃን ገባርያነ ሰላም እዚኦም እንታይ እዮም እንተይልና እዚኦም ከምኡ ዝገብሩ እዚኦም ቡፃን እዮም ኢሉ አዮኖት እንተይልና ዓቀበት ደይቦም ቁልቁለት ወሪዶም ደኺምና ሰልችና ከይበሉ ለይትን መዓልትን ሰብ ምስ እግዚአብሔር ሰብ ምስ ሰብ ከዓርቁ ከባእሱ ደይከነስ ከዓርቁ ዝውዕሉ እዚኦም በሐቂ እንታይ የሚሎም እዚያቶም ገበርቲ ሰላም እዮም ኢሉ ስለዚህ እዚኦም እንታይ ይባሃሉ ብፁዓን ስለዚህ ብፅዕና ዘውህብዩ ብዛዕባ ሰላም ምስባኽ ንሰባት ሰብ ምስ ሰብ ከም ዝተዓረቁ ምግባር ሃገር ምስ ሃገር ከም ዝተዓረቅ ምግባር እዚ እንታይ እንተይልና ብፅዕና ዘውህብዩ ንኣብነት መልከ ጸዴቅ ለይቲ ክጽልይ ይሓድር ምስ እግዚአብሔር አምላኹ ክራኸብ ይሓድር ቀትሪ ድማ ንኢየሩሳሌምን ከባቢያን ዝተባእሱ እንተልዮም ንብሙልኦም ከዓርቕ ይውዕል ነበረ በዚ ምኽንያት ከዓ ንጉስ ሳሌም ተባሂሉ ማለት ያ ማለት እዩ ንጉስ ሰላም ስለዚ ሎሚ ንሕና ንጉስ ናይ ሰላም ንኹን ንጉስ ናይ ሰላም ንኹን ህኮት ኣይንዝራእ ህኮት ዘርእ ጽባሕን ጎፍድ ኣለዎ ጽባሕን ኦኻል ኣለዎ ንሰብ ዘይገበሮ ምጥቃን ንሰብ ኣብ ዘይወዓሎ ከም ዝገሩ ምባል እዚ ጽባሕን ጎሆ ካልእ ዘይተደልየ ፍዳ ኣለዎ ባረይ ንሕና ኩላትና ከም መልከ ጸዴቅ ንጉስ ናይ ሰላም ንኹን ስለዚህ በዚ ምኽንያት ድማ መልከ ጸዴቅ ንጉስ ሳሌም ተባሂሉ ንጉስ ናይ ኢየሩሳሌም ማለት እዩ ናይ ምንታይ ግን ናይ ሰላም ንጉስ እዩ ሊቀሃራ ዝበሃሉን ካልእ እንታይ ዝብለና ስንክሳር ተሪናዮ ወይ ድማ ትርጓሜና ቦታትና ተሪናዮ ሰለስተ ደቅ ነይሮሞ ነዞም ሰለስተ ደቁ ድማ ሁሉ ግዜ ኣዕዮም ህቦም ሰስርሖም ሂቡ ንሱ ከዓ ለይትን መዓልትን ደኺምን ንኸይበለ ዓቀበት ደይቡ ቁልቁለት ወሪዱ ደኺምን ንኸይበለ ሰብ ምስ ሰብ ከተዓርቕ ይውዕል ነበረ ለዚ ንሕና ድማ ሰበኽቲ ናይ ሰላም ንኹን ሰላም ንኹሉ እዩ ሰላም ነትና ይብልኒ ስለዚ ንኹሉ ሰብ ይዓርቕ ከም ዝነበረ ከምኡ ድማ ሰብ ጸጋ ይብል ስለዚ እዚ እንታይ ኢና ንርኢ ዘለና እንተይልና እቶም ገበርቲ ሰላም ኩሉ ግዜ እግዚአብሔር አምላኽ ጸጉ ከም ዘብዛሓሎም እዩ ማለት እዩ ብፃን ገባርያነ ሰላም እቶም ሰብ ምስ ሰብ ዝዓርቁ ሰብ ድማ ምስ እግዚአብሔር ዘተዓርቁ እዚኣቶም ንኣብነት ሰብ ጸጋ ሃብታማት ሰብ ሎሚ ዝሰርቕ ዘሎ እዚ ሰብ ዝኮ ዝሰርቕ ዘሎ ዝበልዖ ስለሳኣነ ዝኽደኖ ስለሳኣነ ኢሎም ካብቲ ዘለዎም እግዚአብሔር አምላኽ ዝሃቦም ጸጋ ነዚ ሰራቕ እዚ ኣብ ክዳኑን ተኸዲኖሞ
نزي سراغ زي دما مقود أنت أبلي عمو كاب سرق أنت أجلاجيل عمو كابتين أي سرق منفس وجه دما نسو سلامة وسب أنت أقوينو زي دما جبرت سلام يبهارو لازم بتصنع يهوي مالتي كوم دما كهنات نتي بحاتيات جكيو بسقاوت حساس بعد ما أي مرؤو تبالا شدو لسب نابن السحاب تيهم مسك زي أبي هرزا عرقو زي أمون بتصانيهم سلازي بتصنا مهنياتو نزيه وسب زي كابتوشت أوي أجرجر سلامو هيبا موصل زلو بز مهنيات دما بتصنا زهوي مالتي سب بن السحاب مسك زي أبي هرزا تعرقو زي أمون جبرت سلام يبهالو جبرت سلام لذي امبار كلاتنا كم نفلتو عبزبنا بولي كلهم سبات زعبسون بناي عدم حتيات مخنيات ناتقننو بموت نفس تحيزهم دما نفسيو لي ورد خمس نبرو اب قدام قرنتوس معرف 15 تنغيرنا نغرغن ازي كل زي ابلي علي حتيات زتفرده ازخا كساب علته عربي زنبره كل مالتي كساب كريستوس مالتي لذي أب كل سب موت ينجسين يرو أموت نجسو زعبسون بحد عدم دما كل سب حتى يزنبره ربي حموشته 14 ترينه زعبازي دزارب لذي بني عدم حتيات كل سب دما بخمس خوينو سلا زنبره أبتستر على أبتزنبره بعلى أبراهام أبونا كي ترفون ولا كان يصير إسرح أنت نبرم جن كابسيول مقام أتاعون يدحنون باري بزمخنياتهم بعل نبي إسحاق سنتايلهم كل تصدقنا كمنا يشرك مرجم كنا يلهم لذي فوقسنا يلهم مخنياتو ولا مسوات تتسوى صلاة تتجبره كل تتجبره كابسيول كام تاوجن زرحنا ينبرن بزمخنيات زدما كل تصدقنا كمنا مرجم يشرك كنا يلهم مالتي نبي إرمياس ترينا يدوما سجاز لبس زبالة كله سلام يقولون يلو مغنياتو أبتي زبنا فدا أب زبنا أريد كل سب أب تحت مجزاتي ناي ديابلوس كم زنا برا كمو دما موت يوحط خم زنا برا مقابر دما عزيز فرح موت كعز فرح كم زنا برا يزنا قرانا بز مغنيات دما أبولي كيدان اتزمنتي زمن فدا زمن كوناني زمن صلماتي نير مالتي لذي نزيناي فدازي نزيناي مرغمزي نزيناي صلمت زمن زي غويتانان مدحينان يسوع كريستوس جن بتنسايو سلام نعخاتكم يكون يلغن نزي كله ناي صكا نتي صلمت نبرهان زقيره نتعغرغر دما ناب سلام زملسه غويتانان مدحينان يسوع كريستوس مخنياتو بتناي صلمات زمن كوينم بعل باملاح قدوس داويت أم مزمورهم أنسى حيلك ونعد هنا حيلخا العل نعا نمدحان دما نعنا نمدحان دما نعا بسقا تقلت سبكوين كادما عدحننا النابلو نجزي نولد كما صوم نجزي بير أملاخ نجزي بير عبد ما نودو كلخ نابزي محصون نبرو سلازي مزمور 7 قصر خلته فن برهانك وصدقك سلازي اتبرهان تبهايل دولو كريستوسيو اتي حق تبهايل زولو دما سلازي حق برهان كان حق خان دما لا اخلنا يقولون يروم برهان تبهايل دولو مني غويتانان مدحينان يس كريستوس حق تبهايل دولو دما منفس قدوسي مباري نحنا كندحن نحنا سلامنا كركبتو خينا نتي برهان زخنا ود خال اخلنا لمنفس قدوس دما لا اخلنا اناولو يصليو نبرو سلامنتاي انتيلنا نزي نعب يمحصن وزن بوردما عبتناي صلمات زمن كوينم تسفو منتاي يرون انتيلنا ناي غويتانان مدحينان يس كريستوس تنساي مالتي نزي تسفا غيرميو غويتانان مدحينان يس كريستوس تنسيو كمتين حواريات سلام نعخاتكم يخون اما اخلم ترخيبو سلام نعخاتكم يخون يلو نتي تزريغو زنبره سلاموم زمصه لك كمو دما عب دحري عب تقاموت هيوت كمزلو كمو دما عب تقام مقابركا تنساي خمزلو تسفا بمغواريم زغعز نيرم بز مخنياتين بار ادم ابوناخا اتي ساعات مساخله اتناي صلمات زمن مساخله
اتزمن فدا اتزمن كناني تفصمو مخانو اتتنبيت استقصره اخيلو مخانو فليصو تنسؤ لصلوت يلو غويتنا المدحنا يسوع كريستوس كا سلام لكلكم يلو سلام نعقاتكم يكون يلو دما كابت زنبرو ناي زمن كنانين زمن صلمتن كم زوصومينا نري ازي باتغزيتي سيول وريدو دما نتا تعطيا زنبرت جنت كم تخفت كم زغبره باري بز مغنياتي باري بعل ابونا لب املاك قدوس داويت انسى حيلك ونعدنا نزنيرا سلامنتاي سلام كوجلهم سلام يصبين يرمم سلامهم دما بسغلاتن بتنسائن كا تغبسر مالتي لذي سلامنا እግዚአብሔር አምላክዩ ነህናኻ ነዚ ሰላም እዚና እንገብር ጎይታና መድኃኒያ ኢየሱስ ክርስቶስ ኣብ ወንጌሉን በዓል ነገርናሉ ሰላመይ አሐድ ጎልኩም አለኹ ሰላመይ እህበኩም አለኹ እታ አነ ዝህበኩም ሰላም ድማ ከምታ ዓለም እትህበኩም አይኮነን ይለና ከምታ ዓለም እትህበኩም አይኮነን ምክንያቱ ናይ እግዚአብሔር ሰላምን ናይ ዓለም ሰላምን በበይኒው ሰላም እግዚአብሔር ዘላዓለማዊ ናይ ምድር ግን ግዚያዊ ናይ ሰባት ወይ ድማ ናይ ዝምድር እዚ እታ ዓለም ትበና ሰላም እንታይ እንተልና ኣብዚ ምድር ዝተርፍዩ እቲ እግዚአብሔር ዝበና ሰላም ግን ዘላዓለማዊ ማለት እዩ ለዚ ከምቲ ዓለም እትቦ አይኮነን ለናሉ ሰላም እግዚአብሔር ምስናይ ደቅ ሰባት ወይ ድማ ምዝናይ እዚ ምድር እዚ ሰላም ዝመዛዘን አይኮነን እምባሪ بخوم مخنياتي دما حواري قدوس بيتروس انتايلو اب دبر تابور نعانا ابز منبار صبقيلو ابي ابيت كريستيان منبار مالتي مخنياتو قال እግዚአብሔር አምላክ ነቲ ተሪሩ ደሎ ልብኻ ነቲ በሐጢያ ጨቂ ደሎ ነፍስኻ ነዚ አውጽዩ ነካብዚ አዘቅትዚ አውጽዩ ሰላም ካዝመልስ ምን እንተልና ቤተ ክርስቲያን ቃል ቅዱስ ወንጌልዩ ኣብ ቤተ ክርስቲያን ድማ ቤተ ክርስቲያን ደብረ ታቦር ድማ ብናይ ምንታይ ምሳሌ አንተልና ናይ ቤተ ክርስቲያን ምሳሌ በዚ ምክንያት እንባር ኣብ ቤተ ክርስቲያን መጪና ነቲ ተዘሪጉ ዘሎ ሰላምና ክንረክብ አው ድማ ክንህሉ ከመይ ሰናይ ጽቡቅኒ ማለት እዩ ናይ ቤተ እግዚአብሔር አምላክ ንክድ መስወሉኒ ተሐጎስ ኪሉ ስለምንታይ ተሐጎስ ተልና አው ሰላም አሉ አው ህይወትካ ሁሉ ይስተኻኸል እዩ تقبيتو زنبر هيوت يستحقل لومي بعالماوي نبرا طرح هيوتنا مننتنا رسينا زلنا ابيت እግዚአብሔር አምላክ መጪና ህይወትና استحقل سلامنا استحقل دما كومو نغبر انتاي نغبر نبيت እግዚአብሔር አምላክ نخيد نبيت እግዚአብሔር አምላክ نمصا بلازي እግዚአብሔር አምላክ ኣብ ዘበነ ነቢያት ናብነት ዝነበሩ ነቢያት እንተሪናዮም زبنا كينات زبنا صب انت دا خوينو عفرس توتيهم كينات دما ابيدوم حزم ينقساقسو نبرو وي دما يراي نبرو سلام انت خوينو دما ابادغي توتيهم ጭራ حزم نسنس نابلو يراي نبرو نبيات بز مخنياتي خان باري غويتانا مدحينا ኢየሱስ ክርስቶስ اب علته ሆሳዕና እቲ ሰላም ከም ዝበጽሐ ናይ ሰላም ግዜ ድማ ኣብ ዝወስት ኣብ ድሕር ቀረባ ግዜ ወይ ድማ ድሕር ዝተወሰነ መዓልታት ድማ ክእወጅ ምዃኑ ከበስር ስለዝደለ ንዓለም ከበስራ ስለዝደለ ኣብ ኣድግ ተወጥሑ መጽዩ ለዚ ሰላምኩም ቀሪቡ ይሁን ብል ድሕር ሰሙን ድማ بعلة عربن بعلة تنسعين دما سلام نعقاتكم يخون يلو اتي سلامنا دما أوجلنا سلازي سلام ز أوجلو جزء كم زقربة كملكت يليو أبعد جتوتيحو أبعلة وصاينا استرعيه لذي حق إنيا سلام زر كبابين تيلنا بيت كريستياني حق إنيا سلام زر لابين تيلنا بيت كريستياني لومي بسقاوي أتحساسبا بعلماوي أتحساسبا سلامنا تزري قدلو سبات دما لومينا بيت كريستيان نمسا لومي كالوت عينت أكنا بيت كريستيان صحفاتنا نبب دما كال بخال عينت صحوف تسحبنا أنت وتيرنا دما كال زي تري لنا قرن قبر زلنا إجزابير أملا أبتي منفسها وصحفات قدوس مصحف كنا نبب إجزابير أملا تصوغ يبزحلنا تلازي لومي اتي قدوس جبريل دما بخمس مهنيات باري سلام
نعخي يكون إن بلد ما ندينا قدس دنقل مريم زبسرة لذي سلام حنتي كابتن أبقلاتها معرف حموش تقصر عصر جاعة جميل زلو ناي منفس فري تباهيلا تتقيسن زلو ناي منفس فري سلام نسلام نزي خمس زقبر إلى مودة أتابت قلاتي على لو حموش عصر جاعة إسران كلتن زلو ماتي سلازي نزي خمس زعم السلا زخل كل حق يلا نيلو نسلام كتصرف زخل ولا حد يلا لذي لو من إحنا سبقتنا سلام نكون أمونغو سبات هكوت هاي نزرع أمونغو هاجرا هكوت هاي نزرع أب عالبنا هكوت هاي نزرع بحد سب هاجر كتفت غليا بحد سب حيوان كتفت غليا بأبا أجاجيوس كلنا أبيات كريستيانات كم زعت صاحينا لذي ديكل تيانوس كلنا أبيات كريستيانات تعزين أبيات طاوتات يكفتا ويد ما يكون عزبله بحدني حدا سب كيكاي مالتي لازم إحنا ناي زعل مزيا ويد ما ناي بيت كريستيانا ناي سلام سبقت دا أمبر ناي حكوتن ناي عقرقرن سبقت كون ناي قباناني لذي إزي مغنياتو نزخ الحق يلا نيل بعلو كابتن ناي من فرس فرة السند ما فغري سلام تعجستي لوهات امنت نفس خامك تأنا بلا قال يتكون على تشعتين لذي نزي زعم السلو كله نزخ خلق الزخل نزي زعبا كم زعي تكبر زبل فقر عي تكبر سلام عي تكبر تعجست عي تكبر نفسها عي تقطع زبل حق يلا لذي نحنا عب كمزي نتصمد ناي سلام سبقتي نخون أزيك زعبير أملا وهابي سلام زخنه كريستوس سلام يبزحلنا سمعنا يا دم قبل بنا حضرلنا لذي كم قدوس جبريل نزع على مزيان نهيمانوتنا نهجرنا عندما سبختي ناي سلام كن كون زيابير الله قدوس فقاري يقولنا وسبحات لك زيابير